فدايح توتو يا سادة. إيمان الجزائرية في بث مباشر live أكدت أن أيمن المغربي قد أهداها أشياء ثمينة جدا تمهيدا للخطوبة، حلي ولآلئ ومجوهرات من الماس والذهب يقدر ثمنها بآلاف الدولارات. فاللهم بارك لهما وبارك عليهما وارزقهما الذرية الصالحة. اجعلي ندمانة شفكرك بيا تاني، جاياك الشيطانة وتقول الشيطان غواني، ممثلة وفنانة جاني ما تدخل لداري، بكيتك يا ريحانة دموعك مصفي ناري، ويني يا روحي روحي كيما روحتي ويني يا ما بكيتي عايش حياتي ويني يا هذه هي الهدية، خلاص هذه هي الهدية عشان ما تسألونيش شنو هي الهدية. ورينا الهدية، صرعتوني، ورينا أنا وريتكم. ايه ذهب مع diamond، ذهب وألماس، هذا ألماس. دقيقة نوريكم هكا، هادو les pierres اللي راهم blancs. ايه وخلاص فيها 3 عيون. في النهاية إذا أعجبكم الفيديو دعوا like واشتركوا في القناة ولا تنسوا تفعيل الجرس.